هي نمبر ٻئي ڪنهن جو آهي يار تون ڇو تنگ ٿو ڪرين اسان کي اسان جو نمبر هي ٻيو آهي مان سنڌي آهيان ڀاء. دا مخزن دا مخزن سيم نمبر دا پٽولي دا دا عزيز جان. او عزيز جا پٽ هي نمبر ٻئي جو آهي هڪڙي جو آهي مان سنڌي آهيان نواب شاهه جو ڪابل جا پٽ هي ٻيو نمبر آهي تون ان سان ڳالهاء پٺاڻ ڪي ۾. شهداد ڪوٽ شهداد ڪوٽ عزيز خان دا ڪپڙا دا پٽولا دا ڪپڙا. ڪارو منهن تنهنجي شهداد ڪوٽ واري جي مان. او شهداد ڪوٽ رهيو مان سنڌي آهيان تون ٻئي سان ڳالهاء تون پٺاڻ يا پٽ تون ٻئي سان ڳالهاء هي منهنجو نمبر آهي. يا پڪ دا عزيز جان دا. مان عزيز جي زال. او خان مان ٻيو آهيان ٻيو آهيان دانگي سان منهن هٿو ٿئي مان ٻيو آهيان هڪڙو. دا لکڙي دا لال خان دا نمبر دا پڪ دا عزيز خان دا. يا لال خان کي ڏني مان لال خان جي. پڇڙي جا مان ٻيو آهيان تون ڪنهن ٻئي پٺاڻ کي ڏين مان هن کي سنڌي ۾ سمجهايان تون اهو ئي ڀلا خورد خورد نه لا ڪل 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 مان چوان مان ٻيو آهيان ته تنهنجو زور لال خان آهين تون تون ڪنهن ٻئي ڪس پٺاڻ وٺي آ مان هن کي سمجهايان. دا عزيز خان دا نمبر دا گلشير خان دا راڙي کا. چاهيو ته جو گل شير جو ٿئي او چڙيا پتر مان ٻيو آهيان مان سنڌي آهيان لاهوتي رند آهيان تون توکي ته ڪنهن پٺاڻ سان ڳالهائڻو آهي تون ٻئي کي ڏي تون اهو ڪٽي ڪري ايڪ دفعا ڪاٽ دينا لالا ايڪ دفعا ڪاٽ دينا دوسري سي بات ڪرو. دا لگا پلي دا. او پلي دي يا پتر تو ايڪ دفعا ڪاٽ دينا مين اپني موبائل کو بند ڪرتا هون دوسري کو دينا موبائل اپنا. دا ٽڪر جا بسونه دا بسري دا دا جان خان دا. يا لکن لال خان جا مان ٻيو يا تنهنجي لال خان اتي ئي ڪونه ٿو لال خان لال خان مائي جي او ڪسري جا ٻيو ٻئي کي لالي کي ڏي لالي کي ٻئي کي پٺاڻ کي ڏي تون پئسا 2-300 وڃايا اٿئي هربرو. دا ڪوچا خان دا ڪوچا کوٽا بلوچ. يا لکن لت ڪوچا کي هجي مان چوان هڪڙي به جڏو ٻيو.